السلام علیکم اینونن اسے بہترین حکایت اسنما مونا پیش کرنے گٹھیوں دا حکایت اسے دیات سے شروع مرک اسے دیات سے ٹی اسے زمیندار اس رہنگا کے او تینا فصلات حفاظت کرنے کے اسے مزدور استخاصس او دے اسے دو لستیسس اونا کارم داس کہ اگر چکس یا پین سادارس فصلاتا کنڈا کائے تو دا دو لیو تیز تیز خلے تاکہ سادارہ کونا فصل نقصان تفس دا مزدور تینا کارے میں باز زبردست کرے کے اور دانا وجغان زمیندار نا فصلہ کی حفاظت اٹی سر محفوظ اسر ارا وقتا کہ او سادارس خنا کے تو دول خلصا او دے خلیفے کا اور دا وڑٹ سادار نرا کہنا کے اسے وقت سندہ دیاتن سلطان محمود غزنوی نا قافلہ نا کے اونا قافلہ دا زمیندار نا فصلاتا رئی آرام کن سلیس سلطان نا لشکر اٹی اسے اندن اچسس ادانا زیا کے باز بلو بلو دول تخو کسر دا دولاتا دا مقصد اس کہ سلطان ارا وقتا آبادی سے انگدرینگا کے تو دا دولاتے اونا کارندگاک باز تیزیت خلق رہے اور دا دولاتا توار باز مرس کا انا کے اراد اس کا کہ دا دولاتا توار انا کے مخلوق سمجھا کہ سلطان نا کاروا روا دوائے اندہ وجغانو کسرت خالی کرے رہے اور سلطان نا کاروا آسانیتوں کا گدرینگا کے سلطان نا لشکر دا زمیندار نا فصلاتا ریا پڑاؤ کرے اور ارا اچھا کی دا بلا بلا دولاک تخو کسر دا اچ مونی نا اور زمیندار نا فصلاتے ٹی پترینگا دا مزدور اچ خنا کے دا اچ فصلاتے ٹی پترینگا تو دول خلنگی شروع کرے ولی دا دول نا توار نا دا اچا چسر متوے مزدور باز حیران اور پریشان مس کہ دا چند کی خلینگٹ یف حالانکہ داخس دول خلنگٹ تو بلا بلا سادار خلی سرا اور نرا رہنا رہے مزدور باز پریشان مس اور پین تیزی اور دول خلنگی شروع کرے ولدام دا اچ تینا جاغن سرتوے اندہ کاسی سیاڑا و بندغس گدرینگا کے او مزدوری دن دول خلنگا خنا تو نا ریا اناو دی سمجھائے فے او دے پارے کہ دا سلطان نا اچھے دانا زیا بلو بلو دول تخو کو اور دامو دولا کو اراکا کی سلطان گدرینگے دا دولاتے خلے رہے اور ارا وقتا کے دا دولاتے خلے رہے تو سادار انسانا کو مرس کا دا دولاتا توارے بنرت خلی رہے اور سلطان کی کسر خالی کے رہے اور دا سیاڑائنگا بندر دا مزدوری پارے داوچ اندہ دولاتا توارے بنسابت سنے دیس کے اثر دا بلا دولاتا توارے بنگو نے برداشت کرے نے اور اونا آدھی جوڑ مت سنے تو بیچارن نا دا چنکا دولا نا تواران دا اچھا خلو بہتر اندہ دے کہ نی دولے تینا بند کرک خاموش مر انتے کی دا اچھے نی خلیفن کرنے کا پیس ہے داور دا مزدور دا سیاڑائنگا بندر نائی تے سمجھا اور دول خلنگے بند کرے پانی نا مقصد دادے کے ارا بندگا کے باز مشکل ہو دے خنانو اوفتے چنکا پریشانی خوف زدہ کننگ کپس ہے یا ارا سپائک میدان جنگ ٹی توپا تا توارے بنسا بس سنو اوفتے ٹپاس کیتا توارا خلیفنگ کننگ کپس ہے